برام۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تمیں گوشداروکاں شمار جاہ ءُ ہر کجا ات وش ءُ وشدل ءُ وشنام بات ئے۔ مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائم ءَ شات ءُ گل ءُ گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے۔ گل ءُ شادہانی جمبر شمئے سرا ساہیل ءُ ساچان باتاں۔ مڑداراں، مئے کسانیں شنگکاری ءَ چہ ما گوں شما تران کنگ ءَ ایں۔ اے ساعت ءُ دمان ءَ کہ مزنیں شنگکاری انگت ءَ کال احوال نیست ایں، بلے مئے ٹیم ہمودا موجود ایں۔ ہردیں کہ بجلی اسٹیبل بیتیں، بجلی برابر بیتیں، گڑا مئے آواز شریں وڑے ءَ شمئے حد ءُ حبیلاں کیت ءُ سر بیتیں۔ مئے بازیں گلیں گوشداروکانی ودار کہ ریڈیو کدی چالو بیتیں ءُ بازیں نشتہ کہ کدی پروگرام چالو بہ بیتیں۔ منا بہ بخشیت کہ ما کمکے لیٹ بوتاں۔ زیکیں روچ ءَ آیگ نہ بوت اور مروچی ہم لیٹ بوتاں۔ امید ہے کہ شما مارا کنے پہل۔ او بالاچ وید صاحب ءِ فون پیداکیں، ایشی ءِ مقصد اش انت کہ مئے مزنیں شنگکاری چالو انت او اے ساعت ءَ اسٹیبل ایں او شمئے گوشانی ندر ایں۔ جی مڑداراں، اے ساعت ءُ دمان ءَ ما گوں شما تران کنگ ءَ ایں، میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواری ایف ایم بینڈ 90.30 ءِ سرا مئے کرا آواز پیداکیں، بلے تو نہ گوشتہ کہ آواز صاف ایں یا صاف نہ ایں۔ چہ کلانچ ءَ چہ ندا ناز گوشگ ءَ ایں۔ نوں من زاناں آواز شمئے کرا صاف ایں، منا بگوشے صاف پیداکیں، اگاں پیداک نہ ایں صاف، شما منا حال دیئے۔ گڑا مئے ٹیم انجینئر نشتہ پینل ءِ سرا، آئی ءَ را ہما حساب ءَ شر کنگ ءِ جہد ءَ کن، دانکہ شمئے حد ءُ حبیلاں صاف ءُ سلہی ءَ بیتیں اور مئے آواز شمارا سر بہ بیتیں۔ امید ہے کہ آواز و پیداکیں، بلے نوں چونیں وڑے ءَ پیداکیں، آئی ءَ نوں ما زانت کت نہ کنیں، شما گیشتر سرپد بوت کت کنے، زانت کت کنے۔ مڑداراں صاف ایں۔ یکے گوشگ ءَ کہ آواز ماشاءاللہ صاف ایں۔ جی، میر بالاچ کہ مارا اودا آپریٹ کنگ ءَ ایں، آ اودا نگران انجینئر، ڈپٹی کنٹرولر ابرار حسین درازئی انت ءُ مئے سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت ءُ گوما تکنیکی کمکار خالد سہیل بلوچ انت، گوما نگران انجینئر ادا نصرت اللہ بلوچ انت، پروگرام ءِ پروڈیوسر جلیل احمد بلوچ انت۔ مڑداراں، نوں ما کائیں چندے دانکانی نیمگ ءَ۔ وہدے کہ یک مردمے ءَ گیشتریں باز مردم ہراب بگوشیت و یا آئی ءَ را ہراب بگوشنت، گڑا آ الم ءَ وتی ہما ہرابیانی نیمگ ءَ کمے دلگوش گور باید انت کہ بکنت۔ آ بچاریت کہ آئی ءِ تہا چی ہرابی ہست انت کہ مردم آئی ءَ را ہراب گوشنت۔ اگاں آئی ءَ وتی ہرابی مارت و مارتنت و منت ئے، گڑا بزاں کہ آئی ءِ تہا زانگ ہلاس نہ بوتگ و پرچے کہ بے زانگ ءِ سسا ءِ جند بیران بیت انت۔ لہتیں موضوع اتاں زیکیں روچ ءَ، بلے زیکیں روچ ءَ یکے وا ایش کہ من طبیعت کمکے ناساز ات، ما ہم ادا نہ بوتگ، اگاں پروگرام بوتیں کہ من ادا نہ بوتگ اتاں، بلے منی ٹیم ءَ شنگکاری بوتا۔ پدا رندا مئے انجینئر مارا حال دنت کہ خالد سہیل کہ دیوان بوتا، بلے قومی شنگکاری ءِ تک ءَ پروگرام اتکگاں۔ گڑا زی بزاں 13 فروری بوتا کہ میان استمانی تک ءَ بلوچ سرزمین ءِ یک انچیں شاعرے، یک انچیں لبزانکارے کہ آئی ءِ تعلق، آئی ءِ سیادی، آئی ءِ نزیکی گوں ریڈیو پاکستان ءَ بنداتی رنگ ءُ دروشم ءَ بوتا، ناکو لشکو۔ ناکو لشکو محمد اسحاق انت ءُ اسحاق اصلی نام انت ءُ آئی ءِ قلمی نام، شاعری ءِ نام عطا شاد بلوچ انت کہ آ بیران بیت۔ عطا شاد سنگانی سر ءِ نندوکے عطا بوتا، بلے آئی ءِ شاعری، آئی ءِ ادب تاں روچ ءِ مروچی زندگ انت۔ عطا بجزم کہ دنیا ءُ دین ءِ سوداگر، فقیرا پیر نہ گوشاں، شاعرا ولی ءُ فقیرا پیر نہ گوشاں۔ منی ہیالا ہمے وڑیں شعرے من ذہن ءَ در اتکا۔ بہرحال، کتاب ہم منی دیما نیست انت۔ بلے عطا شاد ءِ شاعری، عطا شاد ءِ چہر، عطا شاد ءِ شبین یقیناً پہ بلوچ راج ءُ راجمان ءَ ستا کرزیت ءُ آئی ءِ شاعری یک مزنیں کرنے ءَ، مزنیں مدتے ءَ دنگیر آرگ بیت ءُ آ پراہ ءُ شاہگانی ءِ نیمگ ءَ ریسرچ کنگ بیت، بزاں پٹ ءُ پول کنگ بیت ءُ زانگ ءِ جہد ءَ کننت۔ پر ریچگ ءِ جہد ءَ کننت۔ آئی ءَ چہ ابید ریڈیو ءِ میان استمانی تک ءَ ہم 13 فروری ءَ روچ دارگ بیتیں کہ ریڈیو ہستیں دور ءِ ہما مشینری ایں، ہستیں دور ءِ ہما حالات ایں کہ اے دور ءِ توکا ہم آئی ءَ وتارا منارینتا۔ انٹرنیٹ، کمپیوٹر، ٹی وی یا کہ سیٹلائٹ کہ اتکگ انت، آئی ءِ باوجود ریڈیو ہم ماں کوہ کوچگ ءُ ہما ما گوشاں کہ ڈیھ ءُ کلگی دمگاں شریں ءُ جوانیں رنگے ءَ ہم گوشدارگ بیتیں۔ نوں آئی ءِ گوشداروکانی کساس لکانی کساس ہم بیتیں، ہزارانی کساس ہم بیتیں، کروڑانی ہم کساس بوت کت کنتیں، آئی ءِ اندازگ ءَ ما جت کت نہ کنیں۔ ءُ مئے یک لمیٹڈیں گوشداروک انت کہ آ بہر زورنت ءُ بلے باید اش انت کہ ہر ہما ہندا کہ مئے توار روتیں، آ کہ ریڈیو ءِ گوشداروکے، آ بایدیں کسانیں ٹیکسٹے، کسانیں کلوہے، کسانیں میسجے دیما بیاریت کہ تئی آوازا من پلانا جاگہ چہ ہم گوشدارگاں۔ ہیر، مئے لمیٹڈ گوشداروک انت کہ آ باوفا انت، بے وفا نہ انت کہ آ مارا دائم ءَ گوش دارنت ءُ بازیں دل تپرکہ بیتیں کہ آ ہما گوشداروکانی کہ فرمائشے پیلہ ءُ سرجم نہ بیتیں، آ دل چل بنتیں، دل رنج بنتیں کہ پرچا مئے فرمائش پیلہ ءُ سرجم نہ بوتا۔ آئی ءِ بازیں وجوہات بوت کت کننت ءُ بازیں سوب ہم بوت کت کننت، چوش کہ ہما ٹریک ءِ جند، ہما پربند ءِ جند مئے سسٹم ءِ توکا آ ساعت ءُ دمانا موجود نہ بیت، ما پلے نہ کنیں یا پیلہ ءُ سرجمے نہ کنیں یا شمئے گوشانی ندرے نہ کنیں۔ ءُ ہمے دابا دومی نیمگا کہ ما گپ بجنیں کہ باز رندا ہما وہد ءِ کمی شارٹیج بیتیں کہ ما زاناں کہ شما دل ءَ نہ کنیں۔ باز گپ نہ جنیں کہ منی ہم طبیعت چو ناسازیں، کم ءُ کم ءُ گپ جنیں، بقول پنجگوریانی کہ سر چری، بلے ما زاناں کہ شما من ہر جاہ ءُ ہر کجا چہ کہ گوش دارگ ءَ، ساپ ءُ سلہی ءَ گوش دارگ ءَ، گڑا ما چندے دانک انگت ءَ گوشیں دیمترا، بلے ما ہما زانگ ءِ سرا گپ جنگ ءَ اتاں کہ اگاں کسے تئی ہرابیاں کہ گوشیت گڑا ترا کمکے پگر جنی ایں، پرچا کہ اگاں مردم بے زانگ بہ بیتیں گڑا آ سسا ءِ جند بیران بیتیں، آ سوچ ءِ مادہ آ جند گار بیتیں۔ ہر وہدا اگاں ترا کسے گوشی کہ تئی توکا اے ردیاں، گڑا کمکے پگر بجن، گڑا ایشی ءَ چہ زانگ بی کہ تئی سسا ءِ جند بیران نہ بوتا۔ گوشداریں پربندے، پدا گڑا کائیں شمئے ٹیلیفوناں، شمئے میسجاں، شمئے کلوہاں۔ من گریوگانی پشت ءَ کندتگ گمی نیاں۔ تو مطلب ءَ گوں وہد چارتگ منی نئے۔ من گلزمین ءِ درد مارتگ، من جہندمی نیاں۔ تو ذاتی ہبر کنئے، تو جنزگی نئے۔ من تہاریانی شپ کتگ سباہ، من چارگی نیاں۔ تو رخصت ئے برو چداں، تو نندگی نئے۔ من چکتگ کپن سرا کتگ، نوں دارگی نیاں۔ تو وشیانی وہد ءِ مردم ئے، نوں جلگی نئے۔ من گاریاں گوں وت سما کتگ، نوں موکگی نیاں۔ تو نہ جیڑتگ کہ شپ چتور گوزنت، سہی نئے۔ من ہانلاں ءُ وت وتی زہیر کسی نیاں۔ تو جند ءِ انچیں ہامیں مردمے ئے، ولی نئے۔ من گریوگانی پشت ءَ کندتگ، گمی نیاں۔ من گریوگانی پشت ءَ کندتگ، گمی نیاں۔ ہانل نوکاپ۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ برادراں، ما شمارا ہم یک ذمہ واری یے دئیں۔ آ ذمہ واری ایش ایں کہ درچک ءُ دارانی سرا کسانیں ریسرچے، کسانیں پٹ ءُ پولکاری یے ما شما نبشتانکی رنگ ءُ دروشم ءَ کنن ئے۔ ہمے کلوہ کہ شما دیم دیگا ئے، کلوہ کنوک ہم کلوہ نہ کنگا انت، آہاں ہم ذمہ واری ءَ مہ دئیں، آ ہم دیوان ءِ توکا بہر بزورنت ءُ آ ہم دیوان ءَ بہر زرت کت کننت۔ جی، جی میر۔ جی، مڑاداراں مارا مئے انجینئر ٹیم ءَ حال دات کہ پدا ہائی وولٹیج ءِ سبب ءَ شنگکاری بند بوتا۔ چوش کہ ما گوں شما گپ ءُ تران کنگ ءَ اتیں، مئے بازیں گوشداروک انت کہ آہانی کلوہ میسج ہم اتکگ انت۔ مارا حال دینت، مئے ٹیم مارا حال دنت کہ برے برے آواز ءِ خرابی ءِ سبب کجام بیتیں، آواز کہ روتیں، چے سبب ءَ روتیں، آئی ءِ سبب کہ مارا گوشگ بیتیں، گڑا مئے ہم ذمہ واری ہستاں کہ ما اے ذمہ واریاں نی سرا نشتگیں اور ما وتی ذمہ واری شریں وڑیا پیلہ کنگیں، خاصیں رنگا مئے ٹیم کہ مئے آواز ءَ دور ءُ در شمئے گوشانی ندر کننت۔ اے ساعت ءُ دمان ءَ مارا ٹیلیفونے گوں جوڑتا، بلے آئی ءَ را ما ہوار کنیں، ما زاناں کہ ریڈیو توار گوشگا ایں کہ شتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جی خدیجہ جی، وش ات، وش ات۔ جی، جی، آواز شتا گندے؟ بند بو چو چے آواز ما شتا۔ بس آواز نوکی چالو بی، کسانیں شنگکاری نیمگا سوئچ ءَ بکن۔ ہر دن کہ مزنیں شنگکاری اسٹیبل بیتیں، پدا شمئے گوشانی ندر بیتیں شنگکاری۔ بلے چو کہ ما گپ ءُ تران کنگا اتیں، ما بھی حال کوچی گپا اتیں۔ ہلو، کسانیں چلگا؟ بس چالو بو کسانیں۔ کسانیں چالو بوتا۔ منا حال بدے تو۔ جی، چالو گندے نا؟ جی، انگت چالو نہ۔ انگت چون چالو نہ؟ انگت چلگا نہ۔ خالد چلگا نہ؟ نوں چلگا ہے؟ جی نا۔ چلگا نہ؟ آواز نیست؟ آواز سب چالو اور کئی، کئی ہمیں وڑ کنگا۔ ہاں، بس شر ایں، دوبارہ ریسٹارٹ بیتیں، گڑا شر بیتیں۔ تو بلے لائن سرا موجود بو تانکہ تو مارا ہوں حال بدے کہ آواز کجام جاگہ صاف ایں، کجام جاگہ صاف نہ ایں۔ اصل مئے دو شنگکاریاں، اوئی کسانیں شنگکاریاں مارا سک منیمم کنگ لوٹی، و مزنیں شنگکاریاں کمکے درمیانہ کنگ لوٹیتیں، دیما دکہ دیگ لوٹیتیں، پمیشکا آواز توکا خلل کیتیں۔ بلے اے ساعت ءُ دمانا آواز کہ صاف بی گڑا تو منا حال دات کت کنے۔ جی۔ جی عبدالرشید۔ جی عبدالرشید، آواز پیداک ایں؟ جی۔ من نزاناں کہ ریڈیو آواز پیداک ایں یا پیدا نہ ایں، بلے عبدالرشید ءِ آواز ٹیلیفون ءَ چہ کٹ ایں۔ عبدالرشید، منی آواز ترا سر بوگ ءَ ایں؟ جی، تئی آواز شت۔ بہرحال منا کجام یک گوشداروکے حال دات کت کنت کہ آواز پیداک ایں یا کہ پیداک نہ ایں۔ درمیان ءَ مسئلہ بوتگ ءَ پمیشکا مئے آواز گار ءُ بیگواہ بوت۔ چونکہ ما بازیں ذمہ داریانی سرا گپ ءُ تران کنگا اتیں، بلے ہرچی کہ مارا گوشدارگ ءَ، ہر کس کہ مارا گوشدارگ ءَ، ما آناں اے ذمہ واری ءَ دیاں پٹ ءُ پولکاری ءِ ردا یا کہ ریسرچ ءِ ردا، ریسرچ ہم کت کناں۔ جی خالد جان، منی کمرہ ریڈیو ایریں، چیک آؤٹی کن پدا۔ جی، ما اے، ہاں۔ جی۔ ما بگوشاں مئے شنگکاری، کسانیں شنگکاری ءِ تکا نوں شنگ ءُ تالان انت۔ او ما ریڈیو ءِ سرا ہم چیک کناں، ما شمارا پکہ حالا ہم دیئیں کہ مئے شنگکاری روگا انت یا کہ نہ روگا انت۔ او بازیں مردم کہ استیں پریشان بی کہ آواز یکدم یک نیم گٹ بی، گڑا پریشان باں۔ چونکہ ما گپ جنگا اتیں کہ ذمہ واری شمارا ما دیئیں، آ ایشی نبشتانکی رنگ ءُ دروشم ءَ بی یا گپے رنگ ءُ دروشم ءَ بی یا نبشتانکے بی، تب چدو بہتریں اگاں کسے گپ جنگ لوٹی ہم شریں، حراب نہ ایں۔ درچک ءُ دارانی، چو کہ لیمبوئیں، اے ہم یک درچکے، ترنجیں ہم یک درچکے، جمیں ہم یک درچکے، چکوئیں ہم یک درچکے کہ باز شکوئی ہم گوشی، زیتونیں، امبیں، او ما گوشاں کہ آمولی کہ چو جلیبی ءِ وڑائیں، آمولی یا املی ءِ وڑائیں، بزاں املی ما اردو ءَ گوشنے، بلے اے ہمے تہریں کہ ترشکاں ورگاراں، بلے اے ترشپے نہ، اے یک فروٹے و اے یک نیبگے، ایشی ءَ را ہم ورنتیں۔ نوں ما بگوشاں کہ ایشی ءَ چہ ابید دگہ مزنیں مزنیں درچک استاں کہ آہانی بر ہم سک باز وش بی و باز انچیں درچک استاں کہ آ بے بر انت، بلکن آہاں چہ ہم کار گرگ بیتیں، چوش کہ چش انت۔ نوں چشے بارہا پٹ و پول ایش انت کہ مشہوریں یک درچکے و دارے باز مضبوط انت و محکم انت و سارت گواتے و تاکہ ساہ انت و چما پری کن انت۔ کنٹگے دراج و ڈولدار انت و پلے کسان و زرداں و سارتیں بوئے کنت و جنک اشی کنٹگا زوراں چو پلک ءِ دابا وتی پونزا مان کنن کہ اے ریش نہ کئیں دار۔ اے بزاں یک علاجے پونزا کننتے و گوشنت کہ برے سمڑ انت۔ چشے بر سمڑ انت کہ دراج بوگے، دراج بوگ بوگ انت، دراج و بوگ بوگ انت۔ و آئی ءَ را، آئی ءِ کچل ءَ ہمے درچکے چش ءِ کچل ءَ زورنت و گواز آئی ءَ را نامی دینت کہ ایشی نام گواز انت، آئی ءَ را گواز گوشنت کہ اشترے وارت، اشتر ایشی ءِ تاک و سمڑ ءَ ہم وارت و گواز ءَ زورنت و بلکنا مشک رجنت و باز مردم گدان رجتگ انت و کلر داتگ انت و آپ و سمڑ ہم درمان انت، پساناں ہم دینتش و چش یا کہ چش ءِ دان ہما بل کہ اودا بے شینا باز بیت۔ آواز شر انت۔ چلگا ایں، خالد گوشیں کہ آواز سلئی روگا ایں، عبدالرشید ڈنڈاری بعد اے اقرار ہم، انکار ہم مکن، مارا گوانک بکن، ٹیلیفون بکن، 0852411779 ءِ سرا۔ اگاں اود مارا ٹیلیفون کت نہ کن، گڑا مئے جند ءِ نمبرانی سرا مارا گوانک کت کن، 033181179، 79، 7465۔ 03318117465 ءِ سرا گوں ما جڑت کت کن۔ اے ساعت ءَ ما شمئے گوشانی ندر کنیں یک جوانیں پربندے۔ تنا وہدا تک مئے کجام بھی شنکاری کہ گوشدارگ بوگ ءَ انت، کجا چہ مارا ٹیلیفون کن انت و کے مارا حال داں، گڑا پدا ما آئی ءَ را بند کنیں۔ نوں پدا رویں اودا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، قدیر جان، من عبدالرشید جنداری چہ آپسر، کلگ رو ترانا۔ جی، گڑا آواز نوں صاف ایں پیداک تئی گورا؟ بالکل، باز صاف، لفظاں چو وش پیداک، آواز کن چو ساری مزنیں صاف بیت و دل کم وڑا بیت۔ اچھا، کسانے بھی انچو پیداک مزنیں وڑا؟ جی، جی۔ مرچی گڑا مزنیں ہم صاف بوتا، کسانیں ہم صاف ایں۔ مئے ٹیم انجینئر جہد انت کہ آ ٹیم انجینئر کار کنگا انت کہ سلئی آواز بیت شمارا سر بہ بیتیں۔ گڑا ما اپریشیٹ کناں وتی ٹیم بارا کہ آ جہد کنت وتی ذمہ واری ءَ شریں وڑے ءَ پیلو سرجم کنت کہ آواز شمارا سر بہ بیتیں۔ چونکہ ما اے ذمہ داری شمارا داتگا، من نزاناں شما اشکت یا نہ کت۔ بلے، من ذمہ داری ہمے چش و دارانی بارہ ءَ، درچک و دارانی بارہ ءَ داتگ ات کہ شما کجام یک درچکے بابت ءَ یک پولکاری کنئے و آئی ءَ نبشتانکی رنگ و دروشم ءَ ہم دات کت کنئے یا تواری رنگ و دروشم ءَ ہم دات کت کنئے یا آلریڈی تو ہما ریسرچ کہ کتا یا پٹ پولکاری کہ تو کتا، آئی ءَ ہم مارا گوشت کت کنئے۔ یک درچکے بارے ءَ ما پٹ پول بکناں، آ چی کجام چیزے ضرورت بیت، جی، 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 آئی قد و بالا، آئی قد و بالا، ڈیل، آئی وہد، آئی گیشتر، ہمینچو کہ تو گیشتر ریسرچ کت کنے۔ اے بدل دی او چی واٹس ایپ چیک کنگی۔ جی ہاں، پدا منا شما کہ دیئے، گڑا ما ایشی ءَ را وتی ریڈیو ءِ بہر جوڑ کنیں۔ انشاءاللہ، اے کارا ما زوتی ءَ کناں۔ جی، ما مرچی گپ جنگا اتاں کہ وہدے کہ یک مردمے یا باز مردم، گیشتریں مردم آئی ءَ را ہراب بگوشنت، گڑا الما آ وتی ہرابیانی نیمگا کہ دلگوش کہ بکنت، گڑا آ بچاریتیں کہ آئی ءِ تہا کجام ہرابی، چے ہرابی استیں کہ مردم آئی ءَ را بار بار ہراب گوشگا انت و گیشتر مردم آئی ءَ را ہراب گوشگا انت۔ اگاں آئی ءَ وتی ہرابی مارتنت و منتے، گڑا بزاں کہ آئی ءِ تہ ءِ زانگ ہلاس نہ بوتگ، پرچا کہ بے زانگ ءِ سسا ءِ جند بلکنا بیران بیتیں۔ و من دومی عطا شاد ءِ سرا ہم گپ جنگا اتاں و ریڈیو میان استمانی تکا ہم گپ جنگا کہ ریڈیو میان استمانی روچ بلے زی 13 فروری ءَ دارگ بوتا، مروچی 14 فروری ایں۔ ریڈیو زی بوتا۔ جی ہاں، زی بوتا، زی ما پروگرام نہ کتا۔ جی ہاں۔ چونکہ قدیر جان تو شک یک مردمے ہستیں وت غلطی، آ وتی غلطی ہستیں، بیماری تو بزان تو ترا یک مردمے چی تو غلطی باید مردم منی کلا شرتریں بہتریں مردم ہما انت کہ وتی جندے غلطی ءَ وت اولشیں بزان۔ اگاں نزانت یک مردمے آرا غلط گوشت کہ تو خطا ئے، گڑا اے چیز ہستیں تو سوچیت، بچاریت کہ من کجا حد ءَ غلط اوں، کجا حد ءَ اے مردم منا گوشاں یا من شر کنگا یا خراب کنگا۔ جی۔ کارا۔ جی۔ اگاں اے کار کہ غلط ایں، گڑا آئی غلط بکن تو شری نیمگا برو، بہتریں مردم انسان من کلا ہما لیکہ بیت۔ جی، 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 جی۔ مئے گلیں گوشدار گوشی ریڈیو ءِ آواز شت۔ جی، آواز شتگ۔ مزنیں شنکاری ءَ، بلے انشاءاللہ کہ کیت۔ مزنیں نہ شتگ جی، کسانیں چلگا۔ بالکل صحیح گوشے۔ چونکہ ریڈیو ءِ بارہ ءَ شما ہم گوں ریڈیو ءَ سک نزیک ءَ، عطا شاد ہم ریڈیو ءَ گوں نزیک بوتا، او شما ہم ریڈیو ءَ گوں سک باز نزیک ءَ، او ریڈیو ءِ بارہ ءَ چار دانک اگہ بگوشے۔ قدیر جان، چونکہ ریڈیو سداں سال منی کلا پیشتر ہم ریڈیو ایجاد بوتا، بلے انگت ءَ کہ ریڈیو ءِ بستاریں انگت ءَ جہل نہ شتا۔ ریڈیو وتی ہما بستار ءِ توکا انت، انگت ءَ برجاہ انت۔ بالکل۔ چونکہ نوکیں جدید جی۔ مردم استیں ہر جاگہ روان تو سیل مان کناں یا کوہ ءَ رہے یا جبل ءَ رہے، چوانگے ءَ رہے بڈا آ گوش داریت، چرائی ءَ چہ بازیں سرپدی ہم زرت کن۔ و ریڈیو استیں یک ماسٹری، یک استادی ءِ مانند ءَ منی خیال ءَ چرائی ءَ چہ مردم گیشتر در برت کنت و مردم است سکت کنت۔ جی، چا ہمے چا ندا و چا ٹی وی و چا فلمانی چارگا۔ جی، جی، نہ تئی چم خراب باں، نہ تئی وہد زوال بی، اور اگر تو کارے کنگا ئے تو گوش تنا ریڈیو ہاں، وتی کارا ہم تو کت کنے۔ جی بالکل، ہر چوڑیں یعنی سرپدی تو زرت کنے۔ اگاں چہ دور علاقہ است، اودا ہما نیٹ ءِ بھی ہمے سہولت نیست، بلے نیست۔ اودا ترا است ہمے ریڈیو چہ ہما ہبر نیوز کہ است، آ ترا شریں وڑے ءَ دست کپنت، ترا رساں کہ چی بوگا ملک ءِ توکا۔ جی۔ او اے یک ذریعہ ءِ ہم مردمانی واسطہ، دور دراز مردمانی واسطہ خاص کر۔ جی، جی، بالکل صحیح گوشے۔ آواز مئے گوشدارو گوشن کہ تئی آواز شتا، منی آواز، جی لالا جان، تئی توار روت و کیت، نزاناں چے گوشگائے، مرچی مہلا یوٹیوب ءَ بدے۔ آواز روگا آگے خالد؟ ہاں، شر ایں۔ خالد گوشے ما گوش دارگ ءَ ریڈیو ءَ۔ تئی کرا چون ایں برے عبدالرشید؟ جی، منی کرا زبردست ایں، بالکل رہگا آئیگا بھی نہیں، آواز یک حساب ہے۔ جی، صاف ٹھیک۔ سلہ ہے ماشاءاللہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ یوٹیوب ہم شما گوش داشتی کت کنے اور صاف سلہ تئی کرا پیداگ ہے۔ لک ہزار وار منت وار آہگے گوں ما جوڑگ ءَ، دیوان ءِ تہا بہر زورگ ءَ۔ سلامت بات ئے خالد صاحب، ہر منی گوں پر مہر سلام سر بات۔ وش و وش دل و وش نام بات ئے۔ سلامت بات ئے، تئی روچ وش و وش دل بات۔ جی، آمین بات۔ گوں شما ہوار، سلامتی عبدالرشید ڈنڈاری کہ گوں ما جڑتگ ہما ٹیلیفون لائن ءَ، او آ باز جوانیں گپ جنگ ءَ ات کہ ریڈیو ہما آسراتی ایں کہ ہستیں دور ءَ بلے چہ مشینی دور ایں، بلے پدا ہم بازیں حد و حبیلاں، بازیں جاگہاں، بازیں ہنکیناں اودا اے آسراتی نیستاں، بلے ریڈیو ءِ آسراتی ہستیں۔ و آ ریڈیو ءِ سرا بازیں نیوزے ہم گوش داشت کت کن، بغیر ڈسٹربنس ءَ، بغیر مچین آئی ءَ را مشکل ہم کت کن، آئی ءَ را حال ہم دات کت کن، آئی ءِ استادی ءِ گونگ ءَ ہم زانگ بیتیں۔ گڑا گوش دارے پربندا، پدا کائیں گوں شما جڑگ ءِ جہدا کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواریا ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ما گوں شما تران کنگا ایں، میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ہم ما گوں شما جڑتگ انت۔ مڑداراں، ہردیں کہ شما مارا حال دیت کہ مئے مزنیں شنکاری بھی ہان انت، چالو انت و شمئے گوشانی ندر انت، گڑا یقیناً مئے گپ و گال پدا یک رندے یک کلوہی دروشمی ءَ باں کہ منا یک کلوہی ما داتا، بلے یوٹیوب ءَ باں مردم گوش داشتے کت کناں، بلے بازیں جاگہ آسراتی نیست انت و گڑا بوت کت کن کہ ایندگہ مردم مئے زبہر مہ بنت۔ اے ساعت و دمان ءَ منی دیما ایریں شمع مسکین ءِ کلوہ، گوشی کہ اللہ وت رحم بکنت، دعا انت کہ اللہ ترا جان دراہی بدنت و دائم وش و جوڑ و سلامت بات ئے۔ آمین ثم آمین۔ بے تو دیوان بے وادیں، بریانی ءِ ڈولا بیتیں و گندگا ڈولداریں و دپے کنے نہ ہیر برگ بیتیں نہ دور دیگ بیت۔ چوناں ما ہمے گپ خالدی گوں ما جنگا اتاں کہ بریانی ءِ بو پیسرا، بریانی ءِ بو چہ تاما وشتریں۔ بریانی ءِ بو ءَ تو اشکن تو سکیں وشیں ورگے، بلے تو دپ ءَ کنے آ کساسا نہ بیتیں کہ نان نارشتیں۔ نزاناں، باز مردم را بٹ وشی بی، بریانی وشی بی، آ گیشتر آئی ءَ را پسند بی، بلے آ ڈول نہ ایں۔ بلے بے وادیں بریانی ہچبر من نہ وارت، بلے پدا ہم ورگ لوٹی، چشگ لوٹی۔ مئے ورگ چوناں بے واداں۔ پد دیمترا گوشگا ایں کہ او قدیر، او قدیر، مباتے چما چی دیر، و تئی شہدیں توار گوشاں کپیت، دلا مئے رسیت تاہیر۔ بلے شعر ناسرجم انت۔ جی، تئی شعر ناسرجم انت۔ آہگے گوں ما جڑگے لک ہزار وار منت وار کہ سنگینیں گوہار گوں ما جڑتگ ات و آ گوشگا کہ شعر ناسرجم انت۔ جی ہو، انشاءاللہ کہ من دور نہ باں و گوں شما گپ و گال، گپ و تران بیتیں۔ چاریں کہ مئے گپ و تران کجام وڑیا بہ بیتیں، کجام دابا بہ بیتیں، انچو کہ ما گپ جنگا اتیں کہ وتی ہرابیانی نہ ماروکیں مردم شر نہ ایں، آ کہ وتی ہرابیاں ماریتیں، آ کہ وتی ہرابیاں زانتیں، آہانی گرگ ءِ جہدا کنتیں، گڑا آ چاگردے یعنی سلجھا ہوا مردم اردو دان گوشاں، گڑا ما گوشاں شریں، صافیں، شرنیتیں و مخلصیں مردمے۔ مئے بازیں گلیں گوشداروک انت کہ کاہنت و آ دیوان ءَ بہر زوراں گوں وڑے ءَ گوں دابے ءَ، بازینے پسند لوٹ استاں، بازینے فرمائش استاں و بازینے گپ و تران استاں، بازینے شعر و شاعری استاں، بازینے ما بگوشاں کہ زنگ و شکایت ہم بنتیں۔ چاگرد ءِ توکا ہر تک ءِ مردم مان و ہرچ دابیں مردم مان، ہر کسی وتی یک انزائٹی، ما انگریزی ءَ گوشن کہ سائیکی ءِ، بزاں ہر کسی وتی یک تبے، ہر کسی وتی یک سوچے، ہر کسی وتی یک سوچے دارگ ءِ مادہ ءِ۔ ہر کس وتی گشادا، ہر کس وتی قدا، ہر کس وتی حدا سوچی، بلے ما گوشاں کہ تو وتی حد و قد ء سرپد بو۔ بازیں مردم انچیں ہستن کہ وتی جندے حد و قد ء ہم سرپد نیاں۔ جی، اے ساعت و دمانا منی ہیالاں مزنیں شنکاری چلگیں خالد۔ جی۔ مزنیں شنکاری چلگیں۔ چالو ہے۔ جی۔ منا اشارہ بوت کہ مزنیں شنکاری ہم اے ساعت و دمانا چالو انت۔ گڑا ما آواز ادا چہ کناں کمکے برز، نوں شما سوئچ بکنے، 981 سرا بیائے او وتی دوست و دوزواہان ہم حال بدیے۔ دانکہ آواز ء بارہ ء اول کہ انچو بوتا، آواز ہم ہما ڈول ء بی بی مئے گلیں گوشداروک اتاں کہ آہاں مئے گوما رابطہ کتگ ات، آہاں مارا گوشتگ ات کہ شمئے آواز صاف انت، چونکہ مئے چاگردی دیمروی ء پڑا ما گپ جنگا اتیں کہ چاگردی ردا بازیں تکا بازیں مردم استیں، بازیں تکا ذمہ واریں مردم استیں، بازیں تکا میر و معتبریں مردم استیں کہ آ ڈیسیژن میکر گوشگ باں ما انگریزی ء، بزاں فیصلہ کنوک گوشگ باں، میر و معتبر گوشگ باں کہ آ ٹک ء، آ بولک ء، آ خاندان ء، آ ادارہ ء، آ بازار ء ہما سر گوشگ بنتیں کہ آ فیصلہ داروکیں سر انت و آ فیصلہ کنوکیں سر انت۔ مئے چاگرد ء تہا اے ڈولیں ہم مردم ہستیں کہ آ شاعر انت و شاعری تکا آہانی ہم ذمہ واری و میر و معتبری ہم ہستاں۔ سیاسی رنگا ہم آہانی شاعری و آہانی میر و معتبری ہم ہستاں۔ مئے بازیں گلیں گوشداروکانی کلوہ ہم ہستاں، گڑا دیمترا رویں شمئے کلوہانی نیمگا۔ تنا وہدا تک اگر شمئے ٹیلیفون کہ کاہنتیں، گڑا دیوان ء براہ جوڑ کنگ بنتیں۔ نوں ما رویں چندے کلوہانی نیمگا۔ برات ما سوت نہ لوٹیں، بس ریڈیو پچ بہ بیتیں و ما شما وشیں، ما شمئے وشیں گپاں لوٹیں۔ اللہ پاک تئی طبیعت ء وش بکنات۔ و من ندا ناز چہ کوچو کلانچا چہ۔ ندا ناز تئی لک ہزار وار منت وار۔ جی ہو، سوت ہم چاگرد ء باہریں، سوت ہم گوشدارگ بیتیں۔ و چو سوت ہم گوشنت کہ ارواہ ء وردن و وراکیں۔ مہر جان مہر و ملک جان چہ سری کلگا چہ سلام دیگاہاں، سنگینی گوار انت و گوشگاہاں کہ جی، شمئے دیوان وشاں، لک ہزار وار منت وار، دیوانانی دوست دارگ ء، گوش دارگ ء، ماشاءاللہ گوشگ ء تو چہ توار صافیں، شوکیں و من نشتگاں تئی آواز ء گوش دارگاں صاف و سلہی ء۔ شما سلامت بات ء۔ جی شما ہم سلامت بات ء، گوش دارگ ء، دوست دارگ ء صاف انت۔ من گوش داراں، بس میسج نہ کناں۔ اللہ تئی طبیعت ء وش بکنات۔ سنگینیں گوہار بانک شاری گوشگا انت، نزاناں چیا زہر انت۔ بایدیں دیوانا بیتیں گوش بداری، دیوانا بہر بزوری۔ احسان اللہ سلام دیگا انت، گوشن کہ من احسان اللہ آسکانی چہ تربت آسکانی ء میسج کنگا ہوں، کلوہ دیم دیگا ہوں، پیغام راہی کنگا ہوں۔ جی ہو، بالکل آواز ماشاءاللہ صاف انت۔ و سر ریڈیو ء کارندہ، منی ریڈیو ء کارندہاں چہ منی نیمگا چہ سک باز سلام بدے و شمئے جہد ستا کرز انت و منی سلام بدے نور بلوچ ء، عبدالباقی جاپان ء، بانکیں گوہار سمل و دردانگ بالگتری، قندیل بلوچ، نازش بلوچ، آر جے بے نظیر، نازش بلوچ آر جے، و بے نظیر گل و شاہد حکیم، ایوب شاہ تیجابانی و سلامت باتے۔ جی شما ہم سلامت باتے، آ کہ گوما جوڑگے۔ کلانچ آواز تو شے کہ صاف انت جی گل۔ جی گل تئی لک ہزار وار منت وار کہ تو مارا اے حال دات کہ آواز صاف انت۔ آواز ماشاءاللہ صاف انت، شوق انت۔ کہ گوشگ انت سمیرا ناز کلانچی سلام دیگ انت۔ وعلیکم السلام۔ سلامت باتے جوڑگے گوما و گوشگے لالا تو مدام شاد باتے، است باتے۔ پروگرام زبردست انت، ماشاءاللہ زیبدار انت، ماشاءاللہ گوں شمے گپ و تراناں و گران قیمتی گپاں و سر و سوجاں و سلام پہ لالا میر بالاچ و لالا ابرار بلوچ ء و بانک نازل جان ء ماہزیب مہر ء لوٹ گلاب جمعہ ء او منی جان ء تو واللہ منی ساہ ء تو دائم است بات۔ خالد کجا سوتیں او منی جان ء تو منی ساہ ء تو۔ بہرحال، اے ساعتا شمئے کلوہ بھی ہمے بوتاں، شمئے ٹیلیفون ہم ہمے بوتاں، بلے من زاناں کہ شما منا گوش دارگ ء، بلے گوش دارگ ء او منی ساہ ء تو، او منی جان ء تو، او منی ساہ ء تو، او منی جان ء تو۔ گلاب جمعہ گوشی، گلاب جمعہ یک کجامی پربند بھی شمئے گوشانی ندر ایں۔